بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال میں ہک اپڈیٹ کر ݙیوں۔ کافی دوست انتظار دے وچ ہوندن، تاں کیونکہ اساں وی لیٹ تھی ویندے ہیں، کوشش تاں حق تاں اے بݨدے کہ جنہاں ݙینہہ کوں 10، 11 وڄے اپڈیٹ تھی ونڄݨی چاہیدی ہے، لیکن اساں کم دی مصروفیات دی وجہ توں اپڈیٹ نہیں کر سڳدے۔ تاں او وی انشاءاللہ کوشش کریسوں۔ تاں فی الحال پوزیشن کجھ میں تہاکوں اے ݙسی ونڄاں، سولر دے حوالے نال فی الحال اپ تھیوݨ دے کوئی امکانات کوئے نہیں، کیونکہ کافی دوست پچھدن۔ تاں کجھ وچوں ٹیکس دا وی ہئی واویلا، ایویں فیک خبراں آئیاں پیاں بھئی سولر تے ٹیکس لڳدا پئے، ڈیوٹی ٹیکس تے اے جڑنا مہنگے تھیندے پئن۔ لیکن اے وی فیک نیوز ہے، کوئی ایندے چ سچائی فی الحال کوئی نہیں۔ تاں اساں مکمل ایندا جائزہ گھدے، تاں ایندا وی فی الحال اس ٹائم تک کوئی امکان کوئی نہیں۔ نہ فی الحال اپ تھیوݨ دا امکان ہے تے نہ فی الحال کوئی اس قسم دا کوئی ٹیکس وغیرہ دی یا کوئی اس قسم دی معاملات حالے کوئی نہیں۔ تاں فی الحال تقریباً اے مہینہ مندا راہسی، پوزیشن ساکوں اے نظردی ہے۔ تاں ولا ایں مہینے دے اینڈ تے یا پہلی تک کوئی امکان ولا یکم تک تھی ونڄن اپ تھیوݨ دے، تاں فی الحال ایندے اپ تھیوݨ دے کوئی امکان کوئی نہیں۔ تاں فی الحال جیڑھی پوزیشن اڄ دی رہ ڳئی مارکیٹ دی، تاں تقریباً وی جیڑھے نویں مال آسن یا جیڑھی بکنگ کریندے پئن، تاں او وی تقریباً گھٹ ریٹاں تے تھیندی پئی۔ اس ٹائم لونجی MO6 دی تاں تقریباً 54 روپے تے بکنگ تھیندی پئی، 53.5، 54 تے۔ تاں باقی وی ایویں یعنی کہ مال دی پوزیشن اس ٹائم ہے روپیہ کھن ڈاؤن تھیوݨ دی، کیونکہ ایں ہفتے دا وی کل جیڑھا نا سارے ایویں سمجھ جمعرات تک جمعے ساݙے کول مارکیٹاں بند ہوندین، تاں پوزیشن او جیڑھی ہوسی او وی ولا مزید وی تہاکوں ݙسیسوں۔ تاں فی الحال اڄ دی جیڑھی مارکیٹ ساݙے لئیے دی چلی اوندے مطابق تہاکوں ݙسیندے پئے ہیں۔ ہک تاں لونجی MO5 دا مال تھوڑا شارٹ ہے مارکیٹ دے وچ، تاں باقی جنکو N type the short ہے۔ او تقریباً ہݨ مال اوندے آوݨے N type دا، تقریباً او مال بالکل فری تھی ویسی، لڳدا ایویں نویں ہفتے دے وچ۔ تاں فی الحال جیڑھی اڄ دی پوزیشن چلی ہے، لونجی MO6 دا جیڑھا ریٹ چلے، او 54.5 روپے، اور کینیڈین N type دا جیڑھا ریٹ ہے پیا، او 55 روپے۔ اور ایندے توں علاوہ باقی لونجی MO5 دا جیڑھا ریٹ ہے پیا، او وی مال مارکیٹ دے وچ اس ٹائم شارٹ ہے پیا، تاں جیندے کولوں ہے تاں او وی ریٹ زیادہ اڄ 55 روپے the rate اوندا ݙسیندے رہ ڳئے یا وکدا رہ ڳئے۔ تاں باقی ہے کینیڈین P type دا مال، اوندی پوزیشن جیڑھی رہ ڳئی 51.5 روپے، اور ایندے توں علاوہ جنکو P type دا مال ہے جیڑھا، او وی 52.5 روپے۔ تاں باقی ہے JA دا مال، JA دا وی جیڑھا ریٹ اڄ پوزیشن چلدی ہے، او وی 51 روپے دی چلدی ہے۔ اور ایندے توں علاوہ باقی ہے ٹرینا سولر، ٹرینا دا وی جیڑھا ریٹ ہے پیا، او وی P type دا 51 روپے اور N type دا او 55 روپے۔ باقی ایندے توں علاوہ جیڑھا مال وی ضرورت ہووے رابطہ کر گھنسو، ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔